سالون سال تیگه به رهنا شونشینی نقل شب رهنا چندی تی سرسختی ده بوی رهنا تی مرد بوری زور زوری بوی رهنا رهنا گل عشق بری. سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قرار با هم گردشی داشته باشیم در بازار زمستانی و برفی شهرداری رشت. امروز یک شنبه 21 بهمن ماه و ساعت حدود 1 ظهر. امروز با توجه به اعلام هواشناسی و هشدارها در سطح استان گیلان بارش برف داشتیم. ما هم از صبح مشغول گرفتن ولاگ هستیم. ولاگ رانندگی در شهر رشت برفی، صومعه و گردش رانندگی در شهر فومن که این ولاگ ها رو به ترتیب در کانال قرار خواهیم داد. ولاگ بازار رشت رو تصمیم گرفتیم تازه و دام برای شما عزیزان قرار بدیم که مربوط به ظهر امروزه. با توجه به سردی هوا، تعطیل اعلام کردن دیروز و امروز و همچنین تعطیل رسمی بودن فردا و تایم ظهر، خلوت بودن این بازار عالیه. جای همه شما عزیزان در این هوای برفی و این بازار زیبا که زیباترین بازار شمال ایران هم هست خالی. سعی میکنیم کمتر صحبت کنیم و شما از صدای بازار لذت ببرید. در این ولاگ ما به بازار رشت، شهرداری برفی و کوچه حمام آقا بزرگ سری خواهیم زد. راستی میدونستین بازار رشت مربوط به دوره صفویه؟ در بافت 24 هکتاری بازار رشت 14 کاروانسرا وجود داره. در ولاگی تقریبا به همه این کاروانسراها ما سر زدیم. ولاگ بازار کامل رشت، میتونید در یوتیوب سرچش کنید. اگر به دیدن این بازار در حال و هوای پاییزی بارانی شبها علاقه دارید، پلیلیست مربوط به شهر رشت کانال ما رو نگاه کنید که داخلش ولاگ های زیادی از بازارهای مختلف رشت، جاهای دیدنیش قرار داره. لینک پلیلیست رو براتون در قسمت توضیحات همین ویدیو قرار دادم. راستی لایک، کامنت و حمایت فراموش نشه. امیدوارم که از دیدن این گردش، این هوا لذت ببرید. داشته خوشگاه اصلا کیلو 60 آقا 40 تومانی 2 کیلو 60 40 تومانی 2 کیلو 60 2 کیلو 60 بشوات تعدیل کرد خبری نیست اجده نیست، گربه است. سبزی محلی ها نیست، فقط فلوش ساعت 2. زیتون سیاه رو کیلو چند میدید؟ 250 تومن
2 kilo 50 تومن 2 kilo 50 تومن آقا 2 kilo 50 تومن 2 kilo 50 تومن Böyle Türkiye'yi yaşıyor. این کاش شکیر میکنم نباید 120 میشه 200 صابه انار دارم من شیرین انار خنده شیرین انار خنده Yarın Moldaşı burada olmaz, öyle yoldan al. Her şansı. Her şansı. Her şansı. Her şansı. Her şansı var satıyor. Her şansı. Ne perverişi. Давай.
دریایی آقا دریایی آقا دریایی آقا دریایی آقا دریایی آقا باری اما 200 بانجا ملنگ تو پلنگ چی؟ نمیفهم واقعا بیرون کرده پله تو هرچی دارم داره تو اونقدر عکس نگیریم پله یکه بابا Nani, sei visto? Nani, sei visto? Che mai olma, mai ayali. Yeke baba. Mai ayal şimdi. شهرداری میدون شهرداریه ورودی بازه
خاطر کپی رایت مجبورم صدا رو حذف کنم. فردا 20 بهمنه. مواظب باشین سر نکنه. رنگش من بی رنگش میاد. شیشه هاش همه رو در آوردم. دیدنش شیشه نداره. خیلی سره تلفن خوردی
با قیمتی کم خریده ارسال به سراسر کشور فروش مستقیم و بدون واسطه Disconnected. اینجا معدن باریش‌ها و جگر و دیزی بیشتر چون گروه کنم
گرمابه خصوصی و حاج آقا بزرگ این گره خوشگلشم بگیرم. این ورودیش این فعاله. این دور برای پول بگیرم. این کوچه هم خیلی قشنگه. پیش شد بسید. محله قدیمی لاهیجانه، گاونه. اگه علاقه دارین حتما ولاگش رو نگاه کن. اینم خونه آقا بزرگ بوده، الان کافه رستوران شده. مثلا میره بازار شهرداری به چرخان باید. پارکینگ ماشین.
ساله